السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ وچ اڄ ویڈیو رہے۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ڈھیر سارے، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے ویوریں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، عرض کرنے ہیں بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے مہربانی کیتا کرو، ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو، ٻہوں زیادہ۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔ تے ماشاءاللہ صبح صبح the time ہے، میں ٻاہروں نہر تے ودی ہاں اپݨا۔ ٻہوں سارا ماحول اچھا ہے پیا، صبح صبح دا سبزہ سبزہ ہے، ساوے ساوے درخت ہن، چیڑیں دی آواز ہے، چاں چاں دی آواز ہے۔ میں ایݙو ݙیکھݨ پئے ویندی ہاں تے ایݙو موٹر سائیکل گزردن تاں ݙیکھݨ پئے ویندی ہاں کوئی پچھوں نہ آوے۔ تے ساݙی ویڈیو اڄ ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا 6 دا۔ جڑے رہو ساݙی ویڈیو دے نال۔ جیویں کہ صبح the routine وچ چائے وغیرہ، ناشتہ وغیرہ سویر دا، میں پکیندی ٻیٹھی ہاں چائے۔ تے ہݨ ہوا چلدی پئی ہے، رات دا ہوا سروں کائے نہیں۔ جݙݨ اتھاں آنے آں، گرمی کولوں مر وینے آں رات دا۔ چاہ پیندا ٻیٹھے فیضو۔ تے اساں وی چاہ، میں اپݨی وی رکھی ٻیٹھی ہاں، پیوݨی ہے۔ ٻالاں چاہ پی ڳن؟ ہاں، ٻال پیندے پن چاہ۔ اے کارٹون ݙیہدا ٻیٹھے۔ بسکٹ کھادی پئے؟ بسکٹ کھادے آوے؟ ٻال گرمی کولوں کپڑے نہیں پیندے۔ گرمی۔ ٻال، ٻیا ٻچہ کݙے کیتے وی؟ ٻلی چا ڳئی ہے۔ دھاڑ وے۔ رات آ پئی۔ او ٻچہ ایندے کولوں وݙا ہے جیڑھا ٻلی چا ڳئی ہے۔ ٻلیاں تے کاں نہیں رکھݨ ݙیندے ٻچیاں کوں۔ او ٻئے تے پِندے۔ ٻئے ہوون؟ نہ، ٻئے نہ گھنائے بس۔ اے باقی گناہ خدا دا۔ اے تیݙے مدی دے۔ تیݙے۔ مدی دا چا ڳئے۔ مدی دا ٻچہ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو اڄ۔ ہݨ کݙے چائی وینا ٻچہ؟ تے میں کل گھر والے کوں آکھیے، اے جیڑھے اتھاں ݙیہدے پئے سے درخت ڈھیر سارے ہن، ٹکے پئے نے تے ݙٹھے وی۔ میں آکھیے ٹک سٹ۔ چلو بندہ کہیں ویلے آندے، درختیں دی چھاں، اوݙے کݨاویں ہوندن اوں پاسے۔ چلو اتھاں ݙو کھٹوں آئین، میں آکھیے اتھاں مٹی سٹ کے پݨا، انہاں ایکوں جا کوں سدھا کر چھوڑ۔ او آہدے جا کوں سدھا کیویں کروں؟ آہدے جا کوں جی کیویں سدھا کروں؟ کیونکہ اتھاں جتنا اساں پݨا سٹینے آں یا مٹی سٹینے آں تے او جیڑھا نا جیڑھے ویلے بارش آندی ہے او ہیٹھ ہی لڑھ ویندے۔ دیواراں تاں کائنی جو جھل گھنن، لیکن او بس لڑھا ویندے۔ تے ایݙو جیڑھے ساݙے گھر ماکھی اڳے ٻیٹھی ہئی، ہݨ ولا اݙی ڳئی پہلے۔ ٻیٹھی، ٻہوں وݙی ماکھی، ولا ہݨ ماکھی ٻیٹھی ہے۔ تہاکوں ولا ݙکھینے۔ اڄ وی اوں جا دے اتے ٻیٹھی جتھاں پہلے ٻیٹھی ہے۔ کل گھٹ ہے، اڄ زیادہ ہے۔ اے ݙیہدے پئے وے، اے ٻیٹھی۔ اے ہݨ اساں نہ درختیں کوں تلے پاݨی ݙے سڳدے ہیں، تے نہ اساں اݙو مرچاں شرچاں رلیاں پن، پرو سبزی رلی پئی، اݙو اساں کجھ نہیں پٹ سڳدے۔ اے ماکھی دے پچھو جو متاں اٹھی کے چمبڑ پووے ساکوں۔ تے میں صبح کم سویرے سارا نپیٹ گھدے تے باقی پکاوݨی ہے روٹی، روٹی پکاوݨی ہے۔ روٹی اوہا ہے جیویں اڳے تہاکوں ݙکھیندے ہیں آلو تے اوہے روٹیاں۔ تے اڄ میں روٹی وغیرہ تاں کائنا ݙکھیساں تے نہ آلو ݙکھیساں۔ تے بس جیڑھلے پک ویسی اوں ذری ہک وزٹ کر کے تہاکوں ݙکھیساں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کل ایندی پٹی کروائی ہاسے، اڄ ولا ایندے سر دی پٹی کرواوݨی سے۔ اے دھاوݨ ڳئن نہر دے وچ تے اتھائیں سر پھٹیا ڳئے، پتھر تے سر ونڄ لڳے سی۔ ہݨ کارٹون ݙیہدا ٻیٹھے، پہلے امان علی ݙٹھن تے ہݨ رحمان ݙیہدا ٻیٹھے فون دے اتے کارٹون۔ پاݨی دیاں لہراں ایݙے ویندیاں پن تے اساں نکل آئے سے ٻاہروں۔ ٹائم تھیندا پئے 10:30 دا۔ اڄ موسم کجھ درست ہے، ہوا ہلکی ہلکی گھلی کھڑی ہے، ٹھڈی ٹھڈی ہوا۔ اساں ایݙو ٹٻی تے چڑھ آئے سے اڄ گھراں دے پچھوں۔ اے چاول اتھاں چھٹیا پئے، چھٹاواں چاول سٹے نہیں تاں۔ ݙیہدے پئے سے جا ماس سدھی تھئی پئی، پاݨی لیسن ہݨ۔ اے پاݨی تھیسن، اے لیسن ولا اے ذرا پھپھڑ آسی چاول۔ چھاٹواں۔ سارے بیجا رلیندن، لیکن پتہ نہیں مہنگائی دی وجہ کولوں تے بھاویں جیویں وی۔ 1 کلے دا کتنا؟ 6000؟ 1 کلے دا 6000 گھندے کھڑن رلوائی۔ تے ہݨ اتھاں سارے پتہ کیا کیتے؟ چھاٹواں سٹی کھڑن سارے۔ ہݨ تھیوے یا نہ تھیوے، انہاں دی قسمت۔ ہݨ رلیندا کوئی نہیں، اڳے ݙیندے ہن حصے دے اتے، تریہائی ݙیندے ہن۔ ہݨ اگر چوتھائی گھنسوں، ݙیسوں تے ݙاہویں کٹیسوں۔ او ہر کوئی آہدے بس، او تاں مزدوری کر کے کھاسوں، بھی اے ساکوں وارا نہیں آ۔ ایویں ڳالھ ہے، حقیقت ڳالھ ایویں ہے، مہنگائی جو اتنا تھی ڳئی۔ ݙاہویں ݙیوں، ساکوں چوتھا گھنوں، ݙاہواں پچھوں ݙیوں، ساکوں تاں من پچھاں بھائی کہ او ہنالے ٻالاں کوں مار گھتدے ہیں رلا رلا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ اساں کافی اچی جا تے چڑھے کھڑے ہیں، گہری جگہ اچی ہے بالکل، جیویں پہاڑ تے چڑھے کھڑے ہوں۔ تہاکوں ݙکھینی ہاں میں۔ ہݨ ݙیکھو اتھوں کول اچائی ݙیکھو کتنا ہے۔ ہوا گھلی کھڑی ہے ٹھڈی ٹھڈی، لیکن اڄ کجھ گرمی گھٹ ہے، سویر سویر نال ٻہوں گرمی ہے۔ اے تساں کݙے ویندے پئے وے؟ سہے دی کھݙی۔ تے تہاکوں پتہ ہووے کہ ساݙے علاقے دے وچ اتھاں دیہات وچ سہے، تساں پتہ نہیں ݙٹھی ہوسی یا نہ ݙٹھی ہوسی، سہے جیڑھی کنڈیاں آلی ہوندی ہے۔ تے ساݙے ایں دیہات وچ ٻہوں زیادہ ہن تے بندے تنگ ہن۔ ڳنے کھا ویندے ہن۔ جیڑھی شے یعنی کہ اتھاں رلیندے ہن، او سیہاں جیڑھا رات دا نکلدیاں ہن، او کھا ویندیاں ہن۔ ککھ نہ رکھدیاں۔ تے سپیشل انہیں واسطے کرین آئی ہے، تہاکوں ݙکھینی آں۔ تے انہیں دیاں جیڑھا کھݙیں بند کر کے ڳئی ہے کرین مشین۔ ہڑ اوں کر کے ݙکھ۔ اتھاں ٻہوں وݙیاں کھݙیں ہن پیاں سیہیں دیاں۔ اے ݙیہدے پئے سے، اے ہئی، او ہئی، اے سارے ہن۔ اے اتھاں ہئی، اتھاں اے بند کر ڳئن۔ کرین مشین آئی ہے ایݙو۔ اے بند کر کے ڳئن کھݙی۔ اڳوں ہی کافی ٻہوں زیادہ ہن پیاں تے کئی دفعہ ماریاں وی نے، زہر ہی سٹی نے، لیکن مویاں نہیں۔ سیہاں چھوٹیاں ہوندیاں تاں، تے جیڑھیاں اتھاں سیہاں ہن، اساں ݙٹھن مویاں آیاں، ٻہوں وݙیاں ہن۔ میݙے امان علی جتنیاں ہوسن وݙیاں وݙیاں، ہے نا؟ ایویں ہوسی کا نا؟ قد اچ میݙے بیٹے جتنیاں ہن، جیڑھیاں اساں ݙٹھن مویاں آیاں۔ تے ٻہوں زیادہ ہن، او وی ٻہوں پریشان ہن، جیڑھی شے رلیندے ہن تے او ساری یعنی کہ کھا ویندے ہن سیہاں۔ او وی ذلیل تھی تھی کے پچھے ہݨ بند کر ڳئن گوراں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ روٹیاں شوٹیاں اساں پکا گھدیاں، روٹیاں وی پک ڳن۔ آلو کپے میں، انہیں کوں چڑھینی آں، تلینی آں چا۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ لائک سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔